Xebat. Elhasil nîvê heyatê ew êdin له اللعان لنفي ولد وإن عفت عن الحد. المركرة هي لعنت ملعنت يعني كل لعنتي إلى بناء زبوكو ولدش كو نفي بجالية نصبية منه يش خيرايا بيتشا وياخد نجمة. وإن عفت عن الحد ولو جنك وش حد عفو بك بشكل يعني حقيقة خويكو الدراوة المكرية راه حد بدن قد خعب بك جداهي ديسا جيكو جبوكو ولد خو بقتنا نسبوي ميراثوي نجي ولدي صار لعنتي. وذال النكاح نكاح زائل بوبا بطلاق أو غيره فمسخيش زائل بوبا إذا كنت ارتضى ولد هبا كار نفيا جمو نفيا ولدي داهي كار اللعان. بل يلزمه لازم أمريكا إذا علم أن الولد ليس منه نظام حقيقة صبي نجية كما تقدم مثلا تشير ضرباسو يعني صبي كي عامية الدنيا صبي في إمكان جميرك با إمكان تنه وقتها كي إمكان تنه با ولو جنك بيجا استعاكو دكم يعني ملعنتي بك جيت إساس الدعوة حد ناكم بتا ويقا بدي سيشي ولد هبا كارا لعانت. من كما تقدم. ولدفع حد القسيج له اللعان لنفي ولد. نعم. وله اللعان لدفع حد القسي وإنزال النكاح. نعم. جبو دفع حد قسي يعني جبو حد قسي لهنا كذا قسي ضرب بال لعان ذا جبوكو حد سري رابع. وإنزال النكاح ولو النكاح بري طلاق ملاق شيء نكاح زايل بوباجي جبو دفع حد قسي دار الخنخة هذا بال لعان ذا يتكي كوية واهية ولا ولده ولا تنبجي هذا ولتعذيره أي ولدفع تعذير القصد. نعم. مثلا لأنك مضادة قذف ذكر إذا حد لنتك وتعذير ذكر ويبيس كر براكي بيس حرام شو بيس كنت تديناكي حرام ويا اللي دخلت جامنا ما حشت داري لنا فندك. نعم. أو لدفع تعذير القصد بأن كانت الزوجة غير محصنة كالذمية والرقيقة والصغيرة التي لا يقطع مثلها. مثلا كذلك غير محصنة يعني داركي بالزنية حتى حدايني حتى حدايني محصنة قصاوينا تتنابت sadece تعذيري. ايه حد قصيت ويا غير كذمية بكي نم مسلمانة والرقيقة شكي ديروان هيك ناصا والرقيقة والصغيرة التي يطأ مثلها كتشوك أو كوسنا أبي وكوي إشكي بيتي كرني وبابا اتهامك دفدا sadece تعزيرات تأديبي هي تعزيرات تأديبي. يعني الدائرة حد قصري ليخ الندوة داري قصوان. يجبوك دلي دور مدايا جبوك أوي تعزير يبيرا نايكرني لعاني بينا كاره. نعم. لا تعذير تأديب لكذب. معنى لا تعذير. Tedîbê ji bo kezî kîzebîn ji bo derewekî kiriye ke qesli tifletin la tute'u mesela. Ev ya wekî bêje ji pîrekekî ku ya sebîka qîjîna ku em bêjin ev ê weka wê îlîşkî pê re nayê kirinê bi tebî ye biçûçik e. Ora be bêje ev ya awa fahîşetiyê kiriye ji bo viya lîanê nikare bike. Ne wisa. Belê. Çimkî yanî ev ya deyera ku fahîşetiyê kiribe ev jinik deyera wisa tê tune ye. Ji bo ku deyera wî awayî tê tune sadece tezîra wî jî a tedîbê ye yanî ku el edeb terbiye bike carka neka tiştekî wa Neke. îstîlakê wa kesê de neke. Belê. Malum ke qesdî tifletî la tute'u ew sidqîn zahirî. Belê. Ya rastî ku açix e ke qesdî kebîretîn sebetet zina bil beyînetî. Ew bi îqrarîha. Qesda pîrekekî ku mezin e yanî tê îlîşkî re dibe û fahîşetiya wê muşahida zahir bûye we ya xwe bi îqrara wê zahir bûye. A di jiyanê ka ji bo ku tezîb neyê kirinê kare lîanê. Mene. Ve tezîru fi xeyrî zalîke di xeyrê vana de Ve te'zîru fî xeyrî zalîke yuqalu fîhî di xeyrê vana wa tê gotin. Te'zîru tekzîbî. Te'zîra yanî ku tu derewa dikî. Ne wisa? Mene. Wela yustewfa îlla bi talebîha. Nayê tamamkirinê ew te'zîra hanêka îlla ku Xwediyê wê yek îftîra milik lê dike, ew telaba ku îftîra li min kir, îftîra wî re marûz mame, telebe bike bêje heqê tezîrê temam bikin, tê kirin. Mene. Ve tezîru tedîbî fî tifletî, sebiya bi kûçik be yek lê îttîham bike, Tezîra tedîbê di heqê wê de yestewfîl rî wê tezîrê bi cî tîne el qadî, qadî bi cî tîne men'en lehu men'a ji mêrik enil îzayî ji eziyeta jinikê wel xewdî fil batilî û ji bo ku batilê de noq neke men'a ji xewda batilê we fil kebîretil mezkûretî evan a mezin wanê ku îşev me behsa wan kir ku Ya di wan de hed wacib nabe ku mesela reqîqe ye we ya xwe de zimmiye bikeviyê. Erê. Vana ye. A di vana de la yestewfa illa bi telebiha. Erê sahî. Teleba jinikê tê îstîfa kirinê bi cî tê anî. Erê. Yanî hakim eleqa wî pê tune. Hakim jinik telebe bike, hakim ê wî lêxe. Telebe neke, qariş nabe. Belê. Welew efet anil heddî ew eqamet beyîneten bî zinaha. Jinikê wê îttîham kir, Jinikê got tu tiştekî pîs ye, ma tu nama hevalê te ji heddê ku ew te keve min te ef kir. Ez dawetî nînim bi te re. Yaxud di ew eqame beyîneten bî zinaha. Jine fehîşetî kiriye jinikê şada rakir. Ew seddeqetû fî ya jinikê qebûl kir ku efendim rast e. Wela welede fî suwerî selasî di van her sê sûreta jî. Efet anil heddî, eqame beyîneten bî zinaha ew seddeqet. Belê. Weled tune be. Ew seketet an talebil heddî ya ku jinikê behsa ku ji min re ji bo heqê min heddê lêxin. Behs nekir. Behs nekir welem tehfû efû jî nekir. Ew cunnet ya jinik dîn bû Ew cennet ew cennet çima cunnet ew hat dîn kirin qey bila mecûl e. Bila mecûl e ma cenne. Cennethül cinniye. Cennehül cinniye. Cin wê dikin gund. Mene. Ba'de qesrihi. Mene. Ew cennet ba'de qesrihi. Jinik dîn bû piştî qesra mêrik da dîn bû êke ji bo şîfa hed dikare bêje tamam bikin we ya nekin. Mene. Wela welede fî sûreteyni eyda çawa ku di van her du sûreta de jî weled tune be. Erê. Fela li'ane fil asah, li'an tune ye. Çima? Li'ademil haceti ileyhi, îhtiyac ba li'anê ve tune li suqutil haddî fi suweril selâsil uwelî. Erê. Di her sê sûretê ewil de çi bû? Beyîne hebe ya ew tesdîq bike. Eqame beyîneten ew sadaqet. Belê. Ve li întîfaî talebihî fî sûreteynî. Ji bo îca her du sûretê dawî. Ew îca teleb nake. Yek jê ji xwe dîn bîye. Yek jê dîn bîye jî teleb nake û dîn nebûbe jî teleb tune. Way sukût, sukût kiriye. A di jî sukût kiriye. Sukût kiriye. Mene. Vê gavê çawa be? Hed nate, pira li'an e, li'an tune. Li'an tune. Tamam. Wesanî qewlê di diya lehu li'anu çima li ğeredil firqetil muabbedetî wel întiqamî minha bi îcabî heddi zîna aleyha. Belê. Jinik ketiye di xonimekî wisa ku hed ji xwe lê nakeve û tiştek bê pê bê kirinê jî tune nikare Cewaba xwe jî bide. Îca qewlê li diyar bê lî'an jê re heye ji bo ku ebediyen yanî li vê dinyayê jî negihêne hevdu û întîqam ji xwe ji jinikê diçîne bi wucûba heddê zinyayê eleyhî çimkî nikare cewab bide ya hed wacib be li serî. Îndî mêrik kare dawa lî'anê bike. Ve yesteyfî fil mecnûnetî ba'de îfaqetiha. Ku eger ku bihiş tê serê wê. Weyustewfa nîne ez wila weyustewfa weyustewfa bila mecûl kî. Weyustewfa fil mecnûnetî ba'de îfaqetiha piştî ku ayilmişbûna wê. În lem tulaîn. În lem tulaînha ew jî ku lanetê neyne ku lanetê bîne zatê hed serê rast. Li hev lanetê neyne. Jinik lanetê neyne. Neyne belê. Dua nîye. Tamam. Dawa kete destê jî. Belê. Ve îzâ kâne fî's-suweril xemsî weledun. Di van her pênc sûret de, afa anil heddî, eqame beyîneten ew saddaqethu we û yaxud de paşê ê di nika jî sûretê sûretê her du sûretê di nika Ew sekete ew cunne. Cunne ew saddaqethu ew. Na na ew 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 seketet. Ha ew seketet ew cunne doğru. Tamam. Ew seketet ew cunne. Tamam. Ha. Eger suret weled hebe felehu el li'anu li nefî ji bi nefiya weledê qet'a kesinlikle kare. Mêrik kare belê. Ji bo ku weled nekeve sîvî xwe çê ew a. Belê. Yani îtîfa weled jî be sibê mîrasê ye. Ondan sonra nefeqe ye. Yani hene hene sorunê heyatê hene. Belê. Welew ebanaha eger jinikê bayîne kir mêrik bi telaqîn ew fesxa nîkahîn. Yani berda idde xetiya. Tamam. Weya nîkahê fesh kir. Tamam. Ew matet jinik mir sümme qezefaha bi zinen mutlaqin. Yani zinakî muqeyyed na, zinakî mutlaq. Tamam. Naveje yekî filan kesê pêra kiriye hema divê zinyê kiriye. Ew mudafin îla zemenin ya îdafet ke bal zemenekî va îla zemenî ma ba'den nîkahî. Erê. Piştî ez pêra zewicî me. Bal zemanê ma piştî ku wê nîkah kiriye şûnda dibê ku evê awa ava kiriye fahîşetî kiriye. La'ne, lanetê bîne, în kâne weledun, Yelhaquhu. Weled hebe, Mene. Yelhaquhu, weledekî hebe laheqî wî dibe, ew ê lanetê bîne, ji bo ku weledê ji xwe rak. Erê, yurîdu nefyehu, belê. În lem yekun weledun. Na in lem yekun weledun îne in kana weledun yelhequhu be yuridu nefyehu û dixwaze ku wî sebî ji xwe dûr bike eva wê lanetê li hev bîne. Lane in kana weledun yelhequhu bi leheqê. Tamam. Yuridu nefyehu ew jî îrade dike ku ev weled ji neseba xwe derxe. Tamam. We îbadekarî xwe ne. We nefahu fi le'anihi kema fi sulbin nikahi. We nefahu fi li'anihi û nefiya sebiyê kiribe di laneta xwe de kema fi sulbin nikahi wekî di di serê nikahê de yanî ku sebîkî wê heye ne ji me ye yanî. Salma nikahê ew ez ma. Sebr dikî. Li binî binêre can li binî binêre. Tiştî nagire. Nasıl? Dibê welew welew ebanaha ew ew çiviya me xwendin. Ew mate sime qezefa bîzinen mutleqîn ew ila temenîn. Digre digre kema Seyda. İza ma ba'den nikahi la'ane in lem yekun weledun yelhaquhu yuridu nefyehu ve nefa bi li'ani kema fi sulbi nikahi. Kema fi salbi nikahi digre ha. Peki. Bine. Kema fi salbi nikahi qalehu zerkeşi ve evla لأن اللعان حجة ضعيفة فإذا أسدت مع قيام الفراش فبعد انقطاع أولى. هذه قال الزركشي ده أوكي ده بعميرات ده قليبيت قربتنا يعني. تمام. كما في صلب النكاح قال الزركشي وأولى كما اللعانة حجة ضعيفة فإذا أثرت مع قيام الفراش فبعد انقطاع أولى. أنا شاطحك عبارة بجين ما هبدو؟ لا ليه؟ والعبارة بجين ما هبدو إلى فإن لعن إن كان له حقه فإن أضاف إلى ما قبل نكاحه فلا لعن إن لم يكن ولده. ماله؟ وإن أضاف إلى ما قبل نكاحه فلا لعان إن لم يكن له ولد. وكذا إن كان في الأصح لكن له إنشاء قذف ويلاعن ولا يسعون في أحد التوامي. بل ماذا؟ سيدتي. تمام. ولو أبانها ماله؟ بطلاق أو فصل جنك باينة كريا بالطلاق بردايا الدوي ترى بردايا إبانها. ماله؟ ويا الدوي قديا ويا فسخ نكاحي أو ماتت جنك مرية ثم قذفها بذنب مطلق. جنك مطلق يعني ما قبل النكاح بعد النكاح. نينة. فنق ويأخذ بهيك بليبا نبليبا هبا ضمينة الحاصل. تمام. قذفها مطلقة أو مضاف قذفها بزنا مضاف إلى زمن. تمام. إلى زمن بعد النكاح. على ما بعد النكاح. على تنا. نعم بعد النكاح. آمن على بزنا بعد النكاح على ما بعد النكاح. تمام. زنا على ما بعد النكاح بلاعنة إن كان ولد يلحقه الولد يلحق به أو يعني بنا يريد نفيه. من؟ إذا ذبك ولد يشخو نائمنا ببيجة. من؟ ونفاه في اللعانة اللي عناخذ جنتيه ويبكى. تمام. كما في صلب النكاح وكي كد أول النكاح صلب النكاح نستري النكاح. الصلب النكاح شنو؟ Ez ran paşê lê binêre di kitabê dirêj da êvarê ji me re. والذين خلوا في الكبير عن الأكثرين ترجع واتباع فرد وكما قال ذلك المحتمل لئلا يموت الزوج فيفوت المقصود بالتزامه إذا لم يتقي ولو كان الحمل في ميلته لم يلعن. بله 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 بله. دبكي ما بعد النكاح واللعنة إن كان ولد يلحقه يريد نفيه ونفاه في لعانه كما في صلب النكاح. كما في صلب النكاح. سيدان خوزي ليه بني رسمي بيجن يعني ام درباس من ام درباس من وقت ما نچه من ويجب به على الباني حد الزنا المضاف إلى حالة النكاح بخلاف المطلق. من ويسقط حد القص من وجه بلعانه بلعانوي حد قصي رادبه. تمام. ويجب به واجب بحد قصي على الباني ويجب به على الباني حد الزنا حد الزنا المضاف إلى حالة النكاح. تمام. حد الزنا واجب بل آب باينة أو باينة كربو يعني بحث باينة من حد الزنا سر واجب أو كاتبه إضافة كني ببعض حال النكاح. من بخلاف المطلق بحث حال النكاح نكربه يعني أما أيها الزنا يكيد بيشه حد سري واجبنا. من ويسقط بلعانها إذا حد ساقط بلعانة جنك بوجي لعنة بينا حد ساقط. من أما إذا لم يكن ولد ولد شنه وجب قتاندين وانا فلا يلعن لعنة نكار بينا ويحد تحد. كيف ترى جنك؟ من يلعن إن أضاف الزنا إلى حالة النكاح. يعني الصبي تنبه شو ما نكاره لعنة بينا؟ إيش وش هبقى تندينا بريم؟ ها. هبقى تندينا. كيف هبقى تندينا إذا لعنة إيش وش بينا يعني؟ تمام. وقيل يلعن إن أضاف الزنا إلى حالة النكاح بل حال النكاح هذا بيجا و. يقذ قذف أسغلام فلا يلاعن ويحد. إيش بالك الصبي تنا؟ فلا يلاعن ويحد. ويحد جاية. تحدانه. نعم. أما إذا لم يكن فلا يلاعن ويحد. وقيل يلاعن إن أضاف الزنا إلى حالة النكاح. أجا إضافة زنا إلى حالة النكاح يبقى قال لعنته. يعني وصل شوي. ويدخل في الولد ولد هيبة دخلت ولد هبة قال يعني بنت بيا. الحمل حمل جابت قال يعني. فيلاعن قبل انفصاله في الأرض بدك ولد بيت الدنيا. فإن لعن وبان لعنتاني وجنك وبان بو باينة وبان أن لا حمل بان بيان بكس حمل تنية. بان فساد اللعان أو لعان يبوز. بوز بله. çünkü لعنة جبو شيء جبو ولدي ولد تنبه حمل جبو حملة ولد حملة حمل تنبه حمل تنبه إجابة ميرك ولا حدا. إن أضاف الزنا إلى ما أي زمن قبل النكاح. نكاح برانك يا باريس يعني كذي. فلا لعانة إن لم يكن ولد. يعني ولد تنبه لعان تنبه. ويحد كقصي أجنبية. شو كي وش أخي نشري بيه؟ قصة أجنبية اللي عنها اللعنة هي. يعني قد حد هي قد حد هي. من. وكذا إن كان ولد في الأصح. ولد هذا جدي شرط حدين شمكي أو ببال ما قبل النكاح. من. والثاني وكذا إن كان ولد في الأصح. والثاني له اللعان كما ما قبل النكاح بقصداوي. لأنه قد يظن الولد من ذلك الزنا. Yani belki ji vê zinayê bila lanetê bîne ku ew texmîn jê rabe. Feyenfî bil-li'ani û necbî. Mele. إذا وثاني له فينفيه الولد من ذلك الزنا فينفيه باللعان بواجب بأنه كان حقه حينئذ أن يطلق القصر ولا يؤرخه. أظن فينفيه أبيك مشغول نفيد که أبيك بري يعني في زنياوي في زنياوي و أب صبي بري نكاحوية شما إجا شغل نفيد که. تبين كيف القبرين؟ وإن لم يكن ولد ويحد كقصر أجنبية وكذا إن كان ولد في الأصح. ولد هبجي بقول الصحابة ديشاجي تشتبه ديشاجي كارا تشكمري كارا اللي عنه. تمام. فإن أضاف الزنا إلى زمن قبل نكاحه فلا لعانة إن لم يكن ولد وكذا إن كان ولد ولد هذا ديشا لعان في الأصح ثم تنه çünkü ya تمام ما قبل النكاح. تمام. بني النكاح. تمام. على قدر أمريكا جد. تمام. وثاني بالله اللعان لأنه قد يظن الولد من ذلك الزنا. يعني تخمينا بلكي ما قبل النكاح بجاية. يعني بلكي يقول هاي جوي زنا يبدي فينفيه باللعان نفيك بلا فن فيزا السبيانيكا. يعني الصبي أبي أمريكا الصبي أمريكا حسابه بشتي نكاح الصبي ولديه. إيجاد حاسبين عندهم بلكي أو صبي هيش وقت الزنيا بلي نكاح دا أو به حاملة بيجاري. لوما تمام شيء بود هذا. ويجيب بأنه كان حقه حق ملك حينئذ وقتك جامع ما قبل النكاح أن يطلق القصف مطلق قصة ما قبل النكاح نبيجة ولا يؤرخه تاريخ للنخل نبي ما قبل النكاح. لكن لو إنشاء قصف مطلق ما قبل النكاح قصف مطلقة بقيدا بتاريخ ما قبل النكاح. ويلاعن نافيا للولد أو لعنتي بنا ونفي ولدك ويسكت عنه بلعانه باللعان بنا حد القصرين. هذا قصة ما قبل النكاح وقصة مطلق. يعني ميرك نفي ولد بك ولعنة بنا حد هردو حد جراد من إيه كاجنكش جنكش بنا. حد شن ميقرا دبن حد خاصه لعنتي آنية. فإن شما حد القذفيني شو هذا القذف؟ حد القذف دقس. يجي قصدك يجي ما قبل النكاح. وإجاك قصد دي يجي مطلقاية. تمام. أبو دقس. تمام. فإن لم تشياته. فإن لم يشأ حده. فإن لم ينشأ حده. أجا إنشاء قصفين نكه. أيوة حد. اتهام ما قبل النكاح بحده. وعلى مقابل الأصح ورجحه أكثرهم كما قالوا في الشرع الصغير أو وده مقابل الصح إذا لعن سقط الحد عنه باللعان. تمام. ولا يجب به باللعانة يواجبنا على الباني حدثنا واجبنا في أحد الوجهين. يقد هاد وجهات. يعني أوان هاد وجهات شو من يك وجه كده لازم دبد يك وجه كده لازم نا. أيه. إجا كذا ده واجب دبد. يجي مطلق ده واجب نابه. أيه. مطلقيته واجب نابه ده ما قبل نكاحي به واجب. واجب بله. شما؟ لأنها لم تلتخ فراشه. Ama قبل النكاح firası pis nekiriye. Bele. Yani kırbe aydi bir aydi meriktine namusayı pelekelemiş nabe. Bele. Hatta yentakime minha bil-li'ani hatta bil-li'ani. Hayfa hoş yapsın bele. وحيث لم يجب عليها في هذا وفي المطلق ففي التأبد حرمتها عليه وجهان. وحيث لم يجب عليها واجبنا بالسرجنك في هذا المطلق في هذا ما قبل النكاح وفي المطلق. وفي المطلق. Yani. Divana da vacib ne ver serciniki had. Divida kul lanet şey ve fefi teebbüdi hurmetiha aleyh ebediyen evcilik melik dibe haram nabe haram ve şan. Ha du vechan bele. Ala sad naam haram dibe ve ala mukabili kâle fi revdeti hel yeftekiru ila muhallilin. Yani melek ya'varat bisa bizevce gere haram melki dibike yan ne kat talaki sırası evci ve cani. الصحيح لا. إجابة ناكي. إجابة محلي ناكي. كما إجابة محلي ناكي چونكي قبل النكاح عندنا يعني چونكي مطلقة ويا قبل النكاح. يعني جاركي نكاح أوي چكو چيبو بيا بيرا وفيا يعني فيا زني. إسناد زنا ما قبل النكاح. ياجي مطلقة بله. Yani mutlaka büyük bir ihtimalle belki de zamanı evkavi de neydi. Bele. Pire kaviye de neydi. Bu ya nikah. Car kadın ihtiyaç bayağı kidmat. Mahallile nake yani. Tamam. Yani firak nabe ebedi ya. Bele. Ve asqata minha ravdeti meseletel mevti. Mesela mirini bahs nekiri. Bele. Aku bimre, çinik bimre, merik bimre. Kara li'ane bine, kara libine bahsnek. Bele. Ve la yasluhu nefyu ahadi tevemeyn. Yani. Sabi çebune, dahab civik çebune. Yani. Dahab sabine, lahu qizen ve yahud da qizen da ukin. Dahab lahu ya dahab keçkin. Yeki bejene şimdi yek bejine. Yani veledetma ma'a ve hadama ba'del akar. Yek bejine. وبينما أقل من 6 أشهر ششمتنا نكره يكي نفيد يكي بلا يا هدي نفيد يا هدي يا هب يا هيش لأن الله تعالى نعم لأن الله تعالى لم يجري العادة بأن يجتمع في الرحم ولد من ماء رجل وولد من ماء آخر. واي واي وتعالى عادتك يكو يعني بدي ilişkiye hem bu ava haram hem bu ava halal sabik ava halal şey belki ava haram şey de çünkü bu çinek. Men. Yani ya du sabik haramın ya du sabik halal. Ez olam. Jixwe wextê ku sperm dişe dikeve rehîmê dikeve dihebe hevra ya hebkê çawa dikeve kê wisa tê kapatkirin ha. Rahim tê kapatmış. Ku ne kapatkirin jixwe ev sabî gelişmiş nabe. لما كتبه لم يجي عادة لأن يجتمع في الرحم ولد من ماء الرجل وولد من ماء آخر. من الظلم؟ فالتوأمان أبهد الصبي من ماء رجل واحد في حمل واحد. في حمل حمل. راسته فلا يسع فلا يسع أن ينفي أحدهما هل يكيكينة في الكنة. نعم. ولو نفاهما باللعان. هل ينفيك باللعان ثم يستلحق أحدهما. ولا يجب منه. لحقه الآخر. إيه لاحقه. تمام. يا يكينا كي هل. بله. ولو نفى أولهما باللعان. تمام. إيه أول باللعان نفيك. تمام. ثم ولدت الثاني إيه ده هذا الدنيا. بله. فسكت نفيه بعد نفيه نكر. لحقه بالأول مع أول مع الثاني. أبي الديا نا لحق بأولا أبي أول تلحق بالديا. لحقه الأول مع الثاني. يعني أبي كنا في كريج أو جريته. في جريت. من. يعني بيجي في كريج. من. Ama إذا كان بين وضعي الولدين 26 فصاعدا. Tamam. شش ذهب فهما حملان يصلح نفي أحدهما يكفي نفي يكفي بلد. بله. بس از اونم. مثلا. از.